በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን አወሃሂድኩም ብኣንቃ ድዎን ብጥብኣትን ትከታተልዎ ዘለኹም ነቲ ክሳብ ሕጂ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ አበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸብጸበ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ንዝረዳእና ንዝደገፈና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ። ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም። ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተሰሚና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለው ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የጸብቐልና። ከም ፍቃድ እግዚአብሔር ሒዝናዮ ዝጸናሕና አገልግሎት ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ኣብቲ ስለ ጽድቂ ፍርድኻ ከመስግነካ ፍርቂ ለይቲ ትንስእ ዝብል መዝሙር ዳዊት ምዕራፍ 119 ቁጽሪ 62 ቅድስቲ ቤተ ክርስቲያን በዚ መሰረት ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ሰሪዓ። እዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ኣብ ሰለስተ ክፋል እዩ ዝኽፈል። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ነቲ ቀዳማይ ክፋል ኢና ንርኢ ዘለና። ቀዳማይ ክፋል ኮይኑ ካብቲ ሕና ሒዝናዮ ዘለና ከዓ ሻድሻይ ክፋል ማለት እዩ። እዚ ናይ ፍርቂ ለይቲ ጸሎት ምዕራፍ 3 ይጅምር 3 6 13 17 86 91 117 118 ኣስተንቲና ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ኣብ 119 ኢና ክንርኢ። እዚ ምዕራፍ እዚ እቲ ዝለዓለ ቁጽርታት ዘለዎ ናይ መጽሓፍ ቅዱስ ክሳብ 176 ቁጽርታት ዘለዎ ምዕራፍ እዩ። እዚ ምዕራፍ እዚ ኣብ 22 ክፍልታት እዩ ዝኽፈል። እዚ ክፍልታት ናይዚ በቶም ናይ ግሪክ ወይ ናይ ጽርኢ ፊደላት እዩ ተወኪሉ ዘሎ። እቲ ቀዳማይ ክፋል አልየፍ ኢሉ ዝጅምር። እዚ አልየፍ ኢሉ ዝጅምር ካብ 1 ክሳብ ቁጽሪ 8 ዘሎ እዩ። ልበ ኣምላኽ ዳዊት ኣብዚ ቀዳማይ ክፋል አልየፍ ዝብል ብዛዕባ ሕጊ እግዚአብሔር፣ ምስክራት እግዚአብሔር፣ መገድታት እግዚአብሔር፣ ትእዛዛት እግዚአብሔር፣ ስርዓታት እግዚአብሔር፣ ፍርዲ ጽድቂ ናይ እግዚአብሔር እዩ ዘስተንትን። ነዚ ኩሉ ከስተንትን ከዓ ኣበይ ተመርኪሱ እዩ? ኣብ ልቢ ተመርኪሱ ማለት ሙሉእን ቅኑዕን ልቢ ሃበኒ። ከምቲ ቃል ኣምላኽ ህይወት ካብ ኣእምሮ እያ ትፍልፍል እሞ ልዕሊ ኩሉ ንኣእምሮኻ ልዕሊ ኩሉ ንልብኻ ሓልዎ ዝበለ ልቢ ኣምላኽ ዳዊት ቅኑዕን ምሉእን ልብን ክወሃቦ። ቅኑዕን ልብን ተተዋሂቡ ከዓ ነዚ ከስተንትኖ ወጢንዎ ዘሎ ከም ፍቃድ እግዚአብሔር ከም ዘስተንትኖ እዩ። ሎሚ እምበኣር ከም ፍቃድ እግዚአብሔር ኣብታ አልየፍ ዝብል መዝሙር ዳዊት ምዕራፍ 119 ካብ 1 ክሳብ 8 ዘሎ ኢና ከነስተንትን እሞ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይኒ ህዝቢ ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከነብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላና ከዓ ዝሰምዓ ናይ ኣዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። አልየፍ ብሂል ኣብ ፈጣሪ ኩሉ ዓለም ኢሉ። አልየፍ ማለት ኣቦ ፈጣሪ ኩሉ ዓለማት ማለት እዩ። ኣብ ጥቕሲ 1 ብመገዶም ፍጹማት ዝኾኑ ብሕጊ እግዚአብሔር ዝመላለሱ ብፁዓን እዮም። ናብ ብፅዕና እግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ብፁዕ ክትበሃል፣ ኣብ እግዚአብሔር ንኡድ ክትበሃል፣ ህይወት ስምና ኣብ መጽሓፍ ህይወት ክትጽሓፍ ካብቶም ዘድልዩ ነገር ብመገዶም ፍጹማት ዝኾኑ ብሕጊ እግዚአብሔር ዝመላለሱ ብፁዓን እዮም። እቲ መገዲ ቅኑዕ እንደዘይኮይኑ እቲ መገዲ በቲ ኸይድ ዝግባእ መገዲ እንደዘይከይድካዮ ኣብቲ ክትበጽሖ ዝግባእ ኣይትበጽሕን ኢኻ። ስለዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 13 ቁጽሪ 24 ብዙሓት ከኣትዉ እናደለዩስ
كم زي كون اللهم أبلكم اللهم بتا صباب أفدقن مئتاو تقادلو دليت بينيو كون النتكا بينيو دليت بينيو ندليت كاب بتكبار أبقبر معالك أكال أرستيو سلازي بزحات كأتو يدالي قنا يكون اللومن اتهم زخون اللوم قن بصعان يومي سلازي اتهم زخون اللوم أبنت كنرئي أب وانجل لوكاس معرف حدا قصر شدشة كلتي يوم كا أب كرما أملاخ صادق عن نبرو بخلو تأزازات اكزابيهرن حقاقاتون بزي قدلت سخدو ينبوري مسكرنات اكزابيهر عبيو سلازي خاي بزعبا مسكرنات اكزابيهر زستنتن زلو لبا أملاخيل سلازي بزعبا أبونا خاهن زكارياسن أدينا إلسابيتن زنبروم صقا زنبروم صقامات زنبروم صور كبير صورين بروم امبر مس أملاخ كاب أملاخ كفاليون كاب حق اكزابيهر كوصون جن أي كألن بزح جزيان إحنا سلاز صقامني سلاز شجرني كم سلاز خونه حق اكزابيهر نمجهاسنا مخنياتنا ندليل سلازي زوم سبات زياتهم زوم قدسان زياتهم أفسمنا زبصحو كن اكزابيهر زبصحو صقام سلاز نبرو ما يكونن صاروم ناب أملاخ سلاز دربيو ناتزر خبوم صبابا بسم اكزابيهر سلاز صارو يو سلازي كلتي يوم أبكر ما أملاخ صادقان نبرو بخلو تأزازات اكزابيهر حقاقاتون كا بزي قدلت نبرو مخنياتون تايو بمقدم في السمات زخونو مقدي خجمار كالي أفرق تأتو كتب أفرق ندحريت كتملس بقنوع جميركا بقيقا مقدي خطود بزح نقر سلازلو بمقدم في السمات زخونو بحق اكزابيهر زملالشو سلازي نبونا خاهن زكارياسن عدينا إلسابيتن أبنت كنوسدوم كم زكالي أب كسر خلطة مسكراتو زحلو بملوء لب زداليو بصعان يومي بزتخافا للبي بزتمقاقا للبي بخلطة لبي بزح جزيه زابير كبل كله إيتوهور هابيها لتباب بكل لبي نتباب ناب أملاخ ناب قويتا بخلطة لبا ايتخيد اتخلطة لبو خاب زابير ولا حدا يركب نسلازيو لبا أملاخ داويد مسكراتو زحلو بملوء لبام زداليو انه بصعان يومي كم يقرام يمزحلو بعلمن يوم تمزحلو ابنت توسيدنا يوسف بعل ارماتياس كم يقرون حق اكزابير كم زحلو كم يقرون حق اكزابير كم زنبرلو كم يقرون حق اكزابير يقامتو خم زنبره اكزابير كاخميز مسله موغس كم زحبو ابت كلهم وعلات املاخ زرسعلو كلهم كاب اكزابير زهادو مولو غزي أب كلمة بيلاطوس تطويلو سقا قويتو أخلمن تبعات رهيبو مجمريا سقا تبعاتي سيطان مجمريا تبعاتنا يزوسدو تبعاتنا ندحر وسيدو نتزلنا سقا خنا لليو نتزلنا سقا خنتك أمرلو عين خلينا تبع يزبلو ني يوسف بعل أرماتياس أب كلمة بيلاطوس كيدو موغوس رهيبوس نقويتا إسكريسوس مسني قديموس بينو كاب مسكال أوريدو غنيزو خمت سرعات غنيزو حمد أدام زلبسو عبيني أملاخ سبتي سلازم مسكراتو زحلو بملوء لبام زداليو بصانيوم اتتواهيبو لزلو مسكر 4 يوم وانجلاويان مسكروم للو لومي كا وانجل لوكاس معراف 23 50 حدن انه يوسف سمو مخاري بعل ارماتياس كتما ايهود حياواين صادقن سباي نبره نسو نمنግስት አምላኽ ዳይ ጽበያ ነበረንበር አብትም خرومن ግብሮምን አይተጸንበር بملوء ልቤል ዝነብረሉ ዝነበረ حفور مخاري ناي من خير بعال مويا ابت ጉባኤ عبيت ጉባኤ አይሁድ عابتارا عبد سلطان ዝነበሮ عبني املاخ سبي ግን ራእይ ነይርዎ እዚ ራእይ ዝኻ ንመንግስት አምላኽ ምጽባይ እዩ መንግስት አምላኽ ከም ትመጽ አሚኑ ይጽበ ነበረ ስለዚህ መንግስት አምላኽ ይጽበ ስለዚህ ነበረ አብት ግብሮምን አብት ስርሖምን አብት እኩይ ግብሮምን ንኸይሳተፍ አምላኽ ረዲኡ ራእይ የናግፍ እዩ ስለዚህ ኻልባ አምላኽ ዳዊት ምስክራቱ ዝሕሉ بملوء لبهم زدالي وبصانيهم حدا معالتي مست ጉባኤ ዝብሎ
كتشفر حدا معالت بقال أملاخ كتري كما يكونن أبت جبرومن أبت سرحومن أي تسمبرن مخنياتون تايو نسوس بيز نبرة من جست أملاخ يسبة سلز نبرة نزيز زرادوها حياونتن صدقني زت فرمان فاس قدس هنا حياونتن حياوين صادقن سبعي أبقصر سلسة أكي أي جبرون بمجدتاتها يملالش أزيون كم زيوم مسؤولو السبات أكي حرمومي بزخانة يكون بتغمي يكون بمفررح يكون بمكرا يكون بموت يكون بفصوم مخنيات أكي مقبار حرموم نأكي ينبي بمبالوم زخافلو وواقع أرقيس أم يوم زفالتي سلازي أكي أي قبرون أبزي كم فقد أملاخ نريو مردكاي حاوبو أستيري أما صحاف أستير معرف سلسة قصر حدا دحرزن أجرزي نقوش أحاشويروس نهامان ودهما هماداتا أتأجاجاوي كبابولو أخبرون من برود ما قبل علتهم مسؤوزنا برو خلاتهم شما منتي لعل أبولو لذي أحاشويروش ني هامان كم زي مسألة كبري أبتحتيو ملو سلطان هيبوه أبقصر خلطة اتهم أبدأ نقص زغماتو خلاتهم قلاو نقص نهامان فقم إلهم زي ساقادلو كميسي بزعبو نقص كومو إلو عزيزو نبرا مردوكاي قنا فقم إلو أي ساقادلون سلازي اندراسية سلاز قبرو تقلاي منستر سلاز قبرو مجمريا نام نقص حاشويروس آتيوم قدم مسقادوم كلهم توم أقلقلتي خون سبسلطان نهاما كملهو علو ما قدمو مخنياتو قال تايللو اتنقص كما عزيزو نبرا قدمنا باي مسيحهم مسقادكم نتعانا زي شنكو هامان كتسقدلو علكم كتملهو علكم مالت اتن اكزابهير زقبا عملهو مالت سلازي ماردو كايقن كما يقبرن كومو بزي مقبارو قليل نجر كوينو ايترايم زمس شجر فلتوي جن اب شجر كي اتيلو اكاي كغبر مرچ اينورون سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ማርዶካይ ገና ፈገሚሉ አይሰገደሉ አነ ነአምላኽ ሰማይ ከምልኽ ነአምላኽ ሰማይ ክሰግድ እንበር ንሰባት ከምልኽ ንሰባት ከሰግድ አይተፈጠርኩን ስለዚህ ይቀጽል سلامنتا يخان تأزاز نقول زي تفرس يلوم كحتو خلو أنا نسب كملخ نسبات كسجد أي تفتركم اسكي يغيروا دخاني خوني لوم نهما نجيرو من نهما مسفلتون أي كيرون اتصابا عند خبر خير مخنياتو بخبرتنا يتصابا يخات سجاز بزه سلازنة نهما مسجد زابي ماردوكاي مقتال بلاش كوين سلاز ترايو عاليوتو زبل عاليوت أيهود كسأنت الله تباهيل إذا بزيك ير حق فارسن مادونن بمحتم نقص كم زرقا كستجيبي كبرين إذا خلصهم يخون لبول صادق وكل كما عنبسا كم زبهال حجون انتخونا كابه وتين حزبين ذات فيسي نقص بلن كجبر نهامان نحشورشن كسجدلو أي بلن كبرين إذا خلصهم يخون سلازين تايزلو تقال እከይ አይገብሩን በመገዳታቱ አይመላለሱን አቤተ መንግስቲ ይነሩ ወላ ሐንት ብዛዕባ ንጉስ ትእዛዛት አይብኮረን እትን እግዚአብሔር ዝግባ ለንጉስ ክህብ ግን ፈቃደኛ አይነበረን እከይ አይገብሩን ስለዚህ ቃል አምላክ አብሮሜ ምዕራፍ 10 ቁጥር 2 እተሰናይን ባህዘብልን ሙሉእ ፍቃድ አምላክ እንታይ ምዃኑ ምእንቲ ክትመርምሩስ ብምሕዳስ ሐሳብኩም ተለወጡ እምበር نزع علم زيا أي تمثلون كلهم يسجدوا له كلهم يتعززوا سبب السلطان نهما نحاشويروشون يسجدوا له الصها انتهون كذا يتسجد أبقصر سلسة مسحف أسير قصر سلسة معرف سلسة شعو أتم أبدج نجوس زقمات زنبارو جلاو نجوس نماردوكاي سلمنتا أخان الصهات إزاز نجوس التفرس بلو نحنا زجبرنا زي جبرة ناي نقص تحلقتي ناي نقص سافكرتي كينوم تزاز نقص سلاز فرسة كبقوا قصوا خلوا نرئي مخنياتو إكاي يجبرون
ማርዶካይ ግን ንመን እንታይ ይገብር ንመን እንታይ ይግቦ አርጊጹ ዝፈልጥ ናይ አምላኽ ሰብ ስለ ዝነበረ ናይ ቄሳር ናይ እግዚአብሔር ዝብል ሕጊ ወንጌል አቡሊ ኪዳን ፈጺሞ ንንጉስ እቲ ዝግባእ ክብሪ ክህብኤ ንእግዚአብሔር ከዓ እቲ ዝግባእ አምልኾ ከምልኾ እየ ናይ እግዚአብሔር አምልኾ ንሰባት ንባዕዲ ንፍጡራት አይህብን ክብሪ ንዝኽርስሙ ይኹን ኣብ ቁፅር 4 አጸቢቁ ምእንቲ ክሕሎስ ትእዛዛትካ አዘዝካዩ አጸቢቁ ክሕሎ ጥራይ አይኮነን አጸቢቁ ንክሕሎስ ትእዛዛትካ እግዚአብሔር ትእዛዛት ዝመርሐ ንዓና መምርሒ ክኾነና ንሕና መገዲ ጽድቂ ክኾነና ንሕና ንበረኸት ክኾነና ንሕና ንአምላኽ መራኸቢ ክኾነና አጸቢቁ ምእንቲ ክሕሎ ትእዛዛትካ አዘዝካዩ ምስ ምሕላው ትእዛዝ እግዚአብሔር አጸቢቅካ ምስ ምሕላው ዝተዋህበ ተስፋ እግዚአብሔር ንህዝቡ ክህቡ ከሎ ኣብ ዘጸአት ምዕራፍ 19 ቁፅሪ 5 ሕጂ ድማ ቃለይ አጸቢቅኩም እንተሰማዕኹም ኪዳነይ እውን እንተሓለኹም ኩላ ምድሪ ናተይ እሞ ሓለፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ክትኮንኒ ኢኹም ንምንታይ እግዚአብሔር ሕገይ ትእዛዛተይ ንሓልው ዝብለና ኢሉ ሓለፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ሓለፋ ኩሎም ህዝብታት ናተይ ክትኮን ኢኹም እንታይ ምስ ትገብሩ ቃለይ አጸቢቅኩም እንተሰማዕኹም እታ አጸቢቅኩም ትብል ኣብቲ ናይ ትምህርቲ ሃይማኖት ኣብቲ ስነ መለኮት ዓቢ ትርጉም ዘለዋ ቃለይ አጸቢቅኩም እንተሰማዕኹም ኪዳነይ እውን እንተሓለኹም ኩላ ምድሪ ናተይ እሞ ሓለፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ክትኮንኒ ኢኹም ስለዚ ቃል አምላኽ ምስማዕ እናምንታይ ነዘምታይ ዘሰጋግር ኪዳን አምላኽ ንምሕላው ካብ እከይ ንምርሓቕ ሰናይ ንምግባር ይድግፍ ስለዚ ኻ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ቁፅሪ 51 ቃለይ ዝሕሉ እንተሎ ንዘለዓለም ሞት ከም ዘይርኢ ብሓቂ እብለኩም ኣለኹ ስለዚ እቲ ዝተዋህበ መልሲ ግና ቃልካ ክንሕሉስ ጸጋኻ ብዝሓልና ቃልካ ክንሕሉስ ምስጢርካን ጥበብካን ገለጸልና ቃልካ ክንሕሉስ ካብቲ ቃልካ ምፍራስ ዝደፋፍእ ኩሉ እከይ ኣርሕቐልና ኢሎም ክጽልዩ ክሓትዎ ዝግብኦም እቲ መልሲ ግን እንታይ ነይሩ ኣብ 52 አይሁድ ድማ ጋኔን ከም ዘለካ ሕጂ ፈለጥና አብርሃም እኳ መይቱ ነቢያት እውን ንስኻ ግና ቃለይ ዝሕሉ ንዘለዓለም ሞት ኣይጥዕምኒ ትብል ኣለኻ በሉ ብዛዕባ ኣየናይ ሞት ዝዛረቦም ኣሎ መን ዝዛረቦም ኣሎ ንምንታይ ዝዛረቦም ኣሎ ከስተውዕልዎ ኣይከኣሉን ስለዚ ከዓ እዩ ቃለይ አጸቢቅኩም እንተሰማዕኹም ይሰምዕዎ ኣለዉ ቤናይ እዛን ይሰምዕዎ ኣለዉ ቤናይ ሕሊና ይሰምዕዎ ኣለዉ ቤናይ ሕሊና ይምልስሉ ኣለዉ ግን ብጣዕሚ ኣገደሲ ስለዚ ከዓ እዩ ኣሌፋት ዝብል ቅድስት ቤተ ክርስቲያን ኣብ ናይ ኣስተንትኖ ናይ ጸሎት መደብ ዝሰርዐቶ እዩ ኣስዒቦም ኣብ 53 ካብቲ ዝሞተብን ኣቦና አብርሃም ንስኻ ዶ ተዓቢ ኢኻ ነቢያት እውን ሞይቶም ርእስኻ መን ክትገብራ ትደሊ ኣለኻ በሉ እቲ ብስራት ኣዝዩ ህይወት ዝህብ ቃለይ ዝሕሉ እንተሎ ንዘለዓለም ሞት ከም ዘይርኢ ብሓቂ ብሎ ቃል ኣብዚ ምድሪ እዚ ቃለይ ሓሊኹምሲ ንዘለዓለም ካብ ዘለዓለም ሞት ክድሕኑ ኢኹም ዝብል ብስራት ኣብ ዝተዋህበሉ ብኻልእ መንፈስ ይሰምዕዎ ስለ ዝነበሩ ነእምሮኦም ምንዋፅ ፈጢሩሉ ስለዚ ከዓ እዩ እስራኤል ከሞ ይሰምዑ እንዲዮም እምነት ካብ ምስማዕ ምስ በለ እስራኤል ከሞ ሳይሰምዑ እንዲዮም ሰሚዖም ግን ከም ዘይሰምዑ ኮይኖም ኣእዛኖም ንኸይሰምዓ ተደፊኑ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ኣብ ቁፅሪ 5 ኣየ ስርዓታትካ ክሕሉስ መገደይ እንደዝቐንዕ እዩ ኣተሓሒዙ ንስርዓት እግዚአብሔር بمجد እግዚአብሔር በተقنع መገድ እንደዚህ ሒዝናዮ ንስርዓት እግዚአብሔር ናብ ስርዓትና እንልውጦ በትንሕና ስርዓናዮ ስርዓትካ ምስ አምላኽ ንባስ ምስ ህይወትና ንባስ ምስ ሰባትካ ንባስ ስለዚ ኣየ ስርዓታትካ ክሕሉስ መገደይ እንደዝቐንዕ ናብቲ ናይ አምላኽ ስርዓት ንኽትበጽሕ በቲ ጸቢብ መገዲ ናይ እግዚአብሔር ምጓዓዝ ክሳብ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ክገልጽ ከሎ
سرعتاتك خحلوس مقدي اندزقنا اتزخدلو مقدي قفح مقدي اندحر مريسة نسرعتاتك خحلو اي كألني مخنيات ولدنا ابتت انتاو مثالينا يتقرنيان تايم زبلو زربا زتقاقي نعدا مقدي زتقاقي نمدر بداي اب حق قريبك حنت قال تدع تقاقيها بتز تقاقيخايو قال ترتع بتز تقاقيخايو قال كاب افكاز وصه اب عدا اب بادات اب عندي داتا اتيل مقدس تقاقيخ نابي نمدر بدا نابس امئ بوتا نابتز دليو عدي نابتز دليو ودب هدات زي كونس ناب مكران ناب شقرن ناب موتن سلاز تقاقر انتهي لهم ولدنا زرباز تقاقي نعدا مقدس تقاقي نمدر بداي سلازي كيدومو زي فلط عدي كيدومو زي فلط مقدي كقاطمو خلو أبرهان تغينو حرستو ترحيبهم قواسو ترحيبهم زمدكي نعد خستو مقد زيادة ناب كمزز بولوبوتا زيادة أب عد سبكاتو خلوخا كابتزعثو وعدي أموز اخقاقي سلازخولو نعد خستو بينينا نوز إلهم إن حاتوتو يخادويل سلازي زرباز تقاقي نعدا مقدي زتقاقي نمدرب بدا نابز آمئ ناب تفقاتين سلازي سرعتاتك خحلوس مقدي اندزق النعيلو بزعبا ات مقدي بزعبا تصبي بمقدي إذا استنتن لبا أملاخ داويد بزعبا زي مقدي زي اكزابير قديمو بنبياتو ابتنبيت إرمياس معراف عسر شدشة انتا زبل اكزابير كم زبل اللو اب قدناتات دويلكم تملكتو اتت انتاو مقدي اتتصبق قدنا اينا يمخانو حتاتمو بؤو تمالالسو شعون نفسهم عرفت خطرخبئهم اتت انتاوي اتقنوع اتعرفت نفس زهب عرفت سقا زهب ناب هيوت زي سقا زبصح كاموت زي سقا قرم مقدي اينا يمخانو حتاتو بزح قزي لومي كم فورمولا نتكامل زلنا كل ساب انديهم زقبر كل ساب يكوهم زقبر قزي ازام ساكوي ناي بعد زمن كتكون تخون كاس الزمن كاس قبرخ تكبر على كازبل ازيو حدقنيا زخونه تحساسبا እና ማዕበላይ ይخيዳሉ ንመገድናኹን ንጾርናኹን ምዝኾነ ሰባት ከነተሓሕዞ አይገባን ምክንያቱ ሰብነናት ዝኾነ ጾር ኣለዎ አምላኽ ቃል ዕሊ ዓቕምና ጾራ ሂበናኒ ነቲ በዓል ክልተ ነቲ ሓሙሽተ ዝኽእል ሓሙሽተ ነቲ ሓደ ዝኽእል ከዓ ሓደ ዓቕሙ ይሂቦ ስለዚ ነቲ ጥንታዊ መገዲ ሕተቱ ትቁኑዕ መገዲ ሕተቱ ይኸዱሎ ኢልኩም አይትኺዱ ይጓዓዙሎ ኢልኩም አይትኺዱ እቲ ትኸድዎ መገዲ አበይ ከም ዘብጽሐኩም ፍለጡ አበይ ከም ዘእትወኩም ከዓ ፍለጡ ስለዚ ነቲ ጥንታዊ መገዲ ነቲ ቁኑዕ መገዲ ሕተቱ ብኡኻ አተማላለሱ እቲ ዝሕዝን ግን ንሳቶም ግና አይንመላለስን ኢሎም መለሱሉ ስለዚ ብኡ እንደዘይ ተማላልሾም ወለድና እንታይም ዝብሉ በቕሊ ቀይዳ በተኸት ንርእሳ ሓፀራይ እቲ ሕያዋይ በዓል ጥሪት ነታ በቕሊ ወርወር በሃል ምስ ሓደ ገረብ ኣሲሩ ኣብ ትኽትደልዮ ትበልዖ ሻኻ ከም ትበጽሕ ገይሩ እዩ ዝኣስራ ከም ዘይትንቀሳቐስ ገይሩ ከም ትበልዕ ከም ትሰቲ ኣብቲ ንዓ እኹል ዝኾነ እዩ ነቲ ዝተዋህባ ንዑ እንተበቲኻቶ ግን ቆፂሩ እዩ ካልኣይ ክቕይዳ ስለዚ በቕሊ ቀይዳ በተኸት ንርእሳ ሓፀራ ንርእሳ ገደዳ እዩ ስለዚ እቶም ህዝብታ እንታይ ኢሎም ንሳቶም ግን በቲ ቁኑዕ መገዲ ኣይንመላለስን በቲ ጥንታዊ መገዲ ኣይንመላለስን ብገዛእ ርእስና ኢና ንመላለስ ኢሎም ስለዚ ብገዛእ ርእሶም እንተደኣ ተመላልሾም እንታይ ክመፅእ ባቢሎን እዮም ክወርዱ ኣብ ፋርስን ባቢሎን ከዓ 70 ዓመት ደቆምን ደቂ ደቆምን ንሓሰራ መከራ እዮም ክዳረጉ ስለዚ መገደይ እንደዝቋመት ትእዛዛትካ ክሕሉስ መገደይ እንደዝቋመት በቲ ጽቡቕ መገዲ በቲ ጥንታዊ መገዲ በቲ ቅዱሳን ዝኸድዎ መገዲ ኺዱ ተባሂሎም ብኡ ኣይንመላለስን ስለዚ ብኡ እንደዘይ ተመላልሾም ባቢሎን ክወርዱ ግድ ነይሩ ካብቆም የድሕነና ኣብ ቁፅሪ 6 ንኹሉ ትእዛዛትካ እንደዝቋመት ሽዑ ኣይመሓፈርኩን ንኹሉ ትእዛዛትካ እንደዝቋመት ምቁማት ማለት ምጥማት ማለት ጥራይ ኣይኮነን
نخل تأزازات كان دز قامت شعواي محافركن لب أملاخ داويد اتزقاتومو بنسحا مستنسئ بتنسز ودقا ودقات كين ودقيو نعنا زلب من نازلو مخنياتو ولدنا انت يميلوم زوا على إنجركا زسحاته يمكركايل زوا على إنجركا نحراو زي وعلى بورا خوينو سميعو اتوم زنقروا يقاخون قنع اتزنقروا يخنقري سلازن تايلو زوا على ينجركا زسامع زي كونس زوا على إنجركا زسحاته يمكركايل ناتو شعو أي محافركن حفرت مآسي زمز وردت مآسي زمز تأزاز اكزابير مسافرسنا حق اكزابير مسافرسنا اتزقبعنا قريفنا مستزدلنا يوم مسن خير كنقبرو زقبعنا مزي نقبر كنقبرو زي قبعنا نقر مزقبر حفرت فرحات مشبار مرباز شعي زمزي أبونا عدامن هوانن حق اكزابير كفرسن اتعب وشتهم زنبر السلام كزرقن كاب اكزابير كهادمو اتي زكرم أبكر مكزابير بحادة قصلي بحادة قرب كحبو يوم فتينوم سلازل بأملاخ داويد كله تأزاز كان دزو قامت أي محافركن حجي باتي أبسبات زقبركو أبتمونا تاقلقلت زقبركو حجي زحفرين نزلو أبقال كاتو قاميتن دزخون اتي أي تزمو زبل قالكان أو تقاميتن دزخون أبسيت سبا أي تخيط زبل قالكا أو تقاميتن دزخون أي تقتل زبل قالكا أو تقاميتن دزخون زي جنزبكا أي تمنى زبل قالكا تقاميتن دزخون حجي أي محافركن حجي باتت مال زقبر زلخو زحفر زلخو أبت إزازات كاسل زي تقامتكو نصبيو نجر نصبيو سب نصبيو أوتوبس كساب كندي نقامتين ولا زينا هنا تكون تمسخ ولا خن الرجاء السادة تكون كالة تمس زيادة تكون كساب تان دليا أوتوبس تمسي كساب كندزي أبتعلتها ومناورنا نحر نقامت كوينا أبتزازاتك زابير كساب كندي أصبقوا من أنت حلو زبلا قديمو كله تزازات كان دزق قامت شعو أي محافر كونين دقيمو لبا أملاخ داويد أبزم عراف زخوينا أبزرسوسان شوعتن تايزبل كي تواردكو تقاقهو حجقنا قالكا أحلو اللهي كي تواردكو بس قبرو حفرت كوارد كله كي تواردكو تقاقهو حجقنا قالكا أحلو الله ناتي وردت نابرخت تتقيم الله حجقن قالكا أحلو الله قالكا مفراس كساب كندي وردت كساب كندي حفرت كساب كندي كسارة كساب كندي موت مخانس لزفلتكو كي تواردكو تقاقهو حجقنا قالكا أحلو الله سلقالاتو اكزابير تمسكنا يهون نقولو تأزازات كان دزق قامت هاي محافركن سلازي كابتوم تأزازات اكزابير تقاميتهم تأزازات اكزابير حاليهم زي حافوروخة لك أنبيات موسيه أب إبراهيم عسرت حدا كاب 24 كساب 20 شوعات تنزلو اتنا إبراهيم صحاف انتايلو موسيه مسعبي ودقال فرعون كي بهال بإمنة عبي أبي أمبي بليلو أنا ودقال فرعون أيكونكم أبيت منجست خوانكا ودقال فرعون تباهلكا نقص كتكون فرعون كتكون على مزخبر زي عداليات اللو نهالوت نسجن أنا ودقال فرعون أيكونكم ودقال فرعون أيكونكم أنا إبراوي انتيلو ناب بحر 5 دربي فلتي كاب نجزيو بحاتيات بهزبلوس مسز بأملاخ دا أمكرا خصق بحاري نعم مسكراتك نعم كل تأزازات كان دزق قامت نعم دا إزق قامت نيرو نعم تعسبي عوات أمتمو كاب مزقب قبسس نتسأل في خريستوس أزيب زحاب تغيرو قصوروي نتزير كم زر أخوي متعقيسوس أنا عمو نتخورانو قس كيف رها بإمنت نقبسي حدا قال نعم تأزاز اكزابير مقومات كم يزقب نتو قنعو زمسل تغمز ملسل ربحا زمسل كم تقبرو يقبركاي نتزلا ألم أوزخونا نتزير كم ترقاي دقفكاي نابت إزازات كان دزق عمدين شعو أي محفركم كبرين زخر سميهون
سلازي نتزير سلازي رأي نابي نابت عصب عود سلازي تأمتين نابت بسنك علامة خازمت مكران شجرن زي كونس نابت عصب عود سلازي تأمته نابت زر رأس سلازي رأيين نزو كله زقبر زلقن انتايو بمنفس مسعابيه بسقا مسعابيه برديد مسعابيه جنا حسان كله مجزيد كله أديو يكابر زتخلتلو ناي إمنت عندي ناي إمنت رأي بقبو سلازة هذا موسى مسعابيه قبل كله أبتعد ما بس حنا ناي سقا بس حنا رأي يكونه منفساو عبيد منفساو رأي نابتع أسبع وزتمت كم مزجب جبسس نفس عرف خريستوس عزيز بزحات غير قصوروي نتزير رأي سلازي رأيها تعكسو صنعي سلازي نابت إزازات كان ذا زقامتي أو قصر شوعاته فرد صدقها مستمهاركو بقنعنا لبي كمسجنكاي قدم تختلي فرد صدقينا إغزابير كيف لدنا بلمدي ببهلي بسمعيت بجزاوي عود بجزاوي ربحة بجزاوي دستا نجزابير كنا مسجنو نجزابير كن زمرو وسأنا سبات سلازي زمرو وسأنا شجر سلازي نبرة بسم جزابير زمس بروخي وسأنا نولد داوي تلكام زمارك الليلي وسأنا زميركا عربي مستزمر كالو قويتا تتو ديخا ختبل وي أنصار تزمر كالو قويتا ديخا دو كتبل زخا خالا عرستي سلازي لبا أملاخ داويد فرد صدقها مستمهاركو بقنعنا لبي كمسجنكاي كجمر كله بملء لبوم زمسجنوها بملء لبوم زملوها خايل نيرو حجها بقنعنا لبي كمسجنكاي ماسي فرد صدقها مستمهاركو زابير صادقيو እግዚአብሔር رحرحو نحات كم صادق كرئي زي كونلو እግዚአብሔር ስለዚህ ፍርድ ጽድቅኻ ምስተማሃርኩ በቀንዕና ልቢ ከመስከነከ ናይቱ ሁሉ ውድቀቱ ናይቱ ሁሉ ጌጉኡ አምንታይ ኮሚኒ ቢረኺቦ ፍርድ ጽድቅና እግዚአብሔር በግቦ ዘይ መፍላቱ ስለዚህ እንካ ወለድና ብዛዕባ ነሐስቦ ብዛዕባ ንዛረቦ ብዛዕባ ንገብሮ ናይዚ ውጽኢት እንታይ ቀድመ ምዝራብና كمزي لن تتزاريبه كمزي لن تحاسبه اذن تغيره كاب እግዚአብሔር حقኛ ፈራዲዩ كاب እግዚአብሔር ዝጽበዩ ነገር እንታይ محاري روحي نحات كم صادق كرئ ግን አይኮነን ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 24 ቁጥር 3 ናብቲ ጥቃ መገድ ዝነበረ ደንቤታት አባግዕ ድማ ወፀ አቡ ኸአ በዓት ነበረ ሳኦል ድማ እግሩ ክኸድን አተወ ዳዊትን ሰቡን ካ አውሽት ተባዓቲ ተቀሚጦም ነበሩ ሰለስተ ሺህ ሰራዊት ሒዙ ሳኦል ንዳዊት ከሃድኑ ከሎ ካብ ኢድ ሳኦል ከምልጥ ኢሉ ናብቲ በዓቲ አተው ዳዊትን ሰቡን ስለዚ ሳኦል ከዓ እግሩ ክኸድን ኢልዎ ዘሎ ደገ ክፈትን ኢሉ ናብቲ ዳዊት ተሓቢሩ ዘሎ በዓቲ አተው እንታይ ኢሉ ዳዊት ፍርዲ ጽድቅኻ ምስተማሃርኮ بقنعنا لبي كمسجنك أب قصر 4 قدامي ساميل 24 قصر 4 قصر 5 شديشنون كن رينا كم فقاد እግዚአብሔር ሽዑ እቶም ሰብ ዳዊት እቲ እግዚአብሔር ነቲ ጸላይኻ ጽቡቕ ኮይኑ ተራእየካ ክትገብሮስ እንሆ ኣነ ኣብ ኢድካ ክህበካ ዝበለካ መዓልቲ እንሃ ሎሚ በልዎ ዳዊት ድማ ተንስዩ ቀስ ሲሉ ጫፍ ክዳን ሳኦል ቆረጸ ድሕሪ ዝገና ጫፍ ክዳን ሳኦል ስለዚ ቆረጸ ንዳዊት ልቡ ወቅዖ ክዳኑ ስለዚ ቆረጸ ጥራይ ኣነ ክዳንት እግዚአብሔር ዝቀብኦ ቅቡእ ቆርጽ ኣነ ምን ኮይነ ኢሉ ልቡ ወቅዖ ኣብ ቁጽሪ 6 ንሰቡ ድማ ንሱ ቅቡእ እግዚአብሔር ይሞ ንጎይታይ ነቲ ቅቡእ እግዚአብሔር ኢደይ ናብኡ ዘርጊሐ እዚ ነገር ዝኻ ምግባርሲ እግዚአብሔር ካባይ የርሕቆ ሳኦል ገባር ጽቡቁ ስለዝኾነ አይኮነን
اتعلامة جننتايو فرد صدقها مستمهاركو بقنعنا لبي كمسكنك دس زبلك هتقبرو تقنع كوينو ترأيك هتقبرو نسألاتها أبيدك خبكا إلو እግዚአብሔር محلل كانيرو سلازي نسألاتها أبيدك زأتولو معالت اللوميو دلايك هتقبرو يقبأك إنا بولو كدفافو كلو داويت جنانتهم سبو بقالو عقتهم دحرز جنا شاف كدان داويت سلازقور ساول سلازقورزه نداويت لبو وقعو نسبو دما نسقبو እግዚአብሔር ይሞ ንጎይታይ ነጥقبو እግዚአብሔር ኢደይና ወዘርግሄ እዚ ነገር ምግባርሲ እግዚአብሔር ካባይ የርሕቆ ኣብ ቁጽሪ 7 ዳዊት ነቶም ሰቡ ብዘረቡ ዓገቶም ኣብ ሳኦል ክትስኡ ድማ ኣይፈቀደሎምን ሳኦል ካ ካብቲ በዓት ተንሲኡ መገዱ ከድ ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ፍርድ ጽድቅኻ ምስተማሃርኩይ فرد صدقها مستمهاركو بقنعنا لبي كمسجنك هاي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ፍርድ ጽድቅና እግዚአብሔር መፍላት ዳዊት አርጊጾ ዝፈለተ ምክንያቱ ወይ እግዚአብሔር በዓል ኸጽውዓይ ወይ በኻል ሰባት ከመውት ይምበር ሳኦል ቢኢደይ አይተፈን ስርዓታት ካፈህሉ ኤሞ ፈጺምካ አይተህደገኒ አሞዳታ بصلوت يزود لب أملاك داويد أبزي أليف زبل قدام يستنتنو سرعتات كاخو حليه فتصيم كا أي تقدفني سلازي سرعتاتو خحلو إزوسن سرعتاتو جن بزي رديئة إجزابير بزي مخرج إجزابير بزي سقا إجزابير بزي منفس إجزابير كحلوه سلازي كيل سرعتات كاخو حلوه سرعتات كاخو حلوه سينا لهم سرعتات كاخو حلو انتخوينا جن السخار دقفن السخار ردعني فتصيمك أي تحدقني እግዚአብሔር ማአሲ ዘሐድግ እግዚአብሔር ይሐድጊ ማአሲ ዘሐድግ እግዚአብሔር አብ መዝሙር ዳዊት 81 ቁጽሪ 10-12 አነ እግዚአብሔር እተኻብ ምድር ግብጽ ዘውጻኩኸ አምላኽ አፍካህ ሀብል አነውን ክመሎኤ ክብርን ዝኽርስም ይሁን يعواف انترينا أديتاتن أب أفن ينتزبلع كم زنهنا سانتا معقوري متحازخ قبرا اكزابير نزيس أقازي هابن أب أفن أغميتن دكان شغاويت 4 خنا 3 خنا 5 خنا أب أفن مقبي حزن ينز مساي اتن شغاويت أديتاتن انتا حزن علن كم زمسا سلازي فلتا دمسنا أديتاتن كسمع خلوا أفنها هابلنين صبياي اتحا ياوي تعفكا اب نفس وكف دقا مقاقيلا نتحيزاتا هاب افاز مسات اب دقا اتن دقا جن نايدي ان بحر سلازي فلتا أفنها هابلنين صبياي سلازي خا እግዚአብሔር أفكام الآيومو بعليكم الوي اتهزب جن انتاي مليسو حزبي جنا ندمص اي سمعون اسرائيل دما اش ايبلن ولا حنت قال اي تحتن اتنچغاويت يعواف ادين مغبي حزاف مسخلا افن اندزي كفيتن بعلا افا خفيتا نت مغبي افن كتقمطلنا يتخلني سلازي دمص دينك سمع خلوا قدني افها كبلاي سلازي እግዚአብሔር በተዘርዳና ነገር أفكها بلومو أنا غمولي ولا حنت خالص صراحة بالله قال أملاك كأتو فقادنيا هونكا أفكها مبالي إتا أفكها مبال ركع سلز نبرد أب حديث كده عندنا برا يوحنس معرف سلسته إنه أفدقه وحكوا حبلا له لبخاخ فتلي معزو لبخاخ فتلي نت معزو فتلي مسؤوخ حاتو مسؤوخ درر نسون مسايك دررين أفكها بلمو أنا كمل إيه أبكن أفنها هنبل هزبي جنا دم ساي سمعان إسرائيل دما الشيء أي بلنن سلازي اتمحداق زبهال أبزي إزمس أبكر 10 تغلته بمخرر إسان كمالالس باتي زستنقل بأملاك داويد حق إجزابير مسكرات إجزابير تأزاز إجزابير مقدتات إجزابير سرعتات إجزابير فردتات إجزابير زي كونس بمخرر إسان كمالالسو أبصنعات لبهم حدقهم
እዚያት هذا خبدت ነገር ያይ እግዚአብሔር بمخر رأسنا خنملالس أبصنعات رأسنا كنوكل أنت دا حادقنا أتزخف نجاري خابز خمس إجزابير يسورن سلزي يخالب بأملاخ داويد أمور داتنا يتأستنتنا بسألت أملاخي أي تحدقن سرعتات كا حلية نسخة أنت أي تكبر فتسيمك أي تحدقن بخم حديثهم أفكم ها بالوبا عليكم العلكم إلوام حديثهم نزمس أبيو بمخر رأسهم كملالسو أبصنعات لبهم حدقهم اسكي كابز زقاتهم كابتهم بزحات كلت تخنرينا أب مسحف مسافنتي معرف عسر شريش قصر عسرة سيمسون فلسطينيين إنه قبل عليها بلدته نسد ما خابك أسو تبارابره እግዚአብሔር كم زحادو غاي فلتنمو كم قداماي غزيات فنحن حلو كوز إلو حسب مخنياتو እግዚአብሔር كم زحادو غو አይፈለጠን እግዚአብሔር ከም ዘሓደጎ እንደዝፈልጥ ቀልጢፉ ምተነስህ እግዚአብሔር ከም ዘሓደጎ እንደዝፈልጥ ቀዲሙ ቅድመ እግዚአብሔር ምነብዕ ግን እግዚአብሔር ከም ዘሓደጎ አይፈለጠን እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮያ ስለዚህ ኻልብ አምላኽ ዳዊት አይተሕደገኒ ካል አብ ታሪኽ ሳሙኤል ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 ቁጥር 14 መንፈስ እግዚአብሔር ድማ ካብ ሳኦል ረሓቀ ካብ እግዚአብሔር ከአኩፉ መንፈስ ክስ ይሳቅዮ ነበረ ብርሃን ድሕር ዘየልዩ እቲ ናይ መብራህቲ መብርሂ እንደራ ጠፊዩ እንታይ ዝመጽእ ጸላም ይዝመጽእ ድሕር እግዚአብሔር ሓዲግካ መንፈስ እግዚአብሔር ተሓዲግና ካልእ መንፈስ ይዝቋጻጸረና ካብዚ ከምዚ ይሰውረና እግዚአብሔር ስለዚ ኻይል በአምላኽ ዳዊት ኣብ መዝሙር ዳዊት 27 ቁጥር 9 10 ከም ዝብል ገጽካ ይትሕባለይ ንባርያኻ ብቁጣዓ ኣይተደርብዮ ንስኻ ረድኤተይ ኢኻሞ ወአምላኽ ድሕነተይ ኣይትጠንጥነኒ ኣይትሕደገኒ ገጽካ ኣይትሕባለይ ኣበሳ ይፈልጥ ኣለኹ ገበነ ይፈልጥ ኣለኹ እስኻ ኻት ንስሓ ዝሰራዕኻዮ ነብርሃምን ንሳቅን ያዕቆብን እምበር ንጻድቃን ኣይኮነ ዘይኮነስ ንሓጣኣኒ እሞ ገጽካ ኣይትሕባለይ ንባርያኻ ብቁጣዓ ኣይትደርብዮ ንስኻ ረዳእየ ኢኻሞ ወአምላኽ ድሕነተይ ኣይትጠንጥነኒ ሓለዋ እግዚአብሔር ክገልጽ ከሎ ኣቦይን ነይን እኳ እንተዝጥንጥንኒ እግዚአብሔር ገና ይእርንበኒ ባህርና እግዚአብሔር እዚ እግዚአብሔር ኣብ መከልኡ ክረድኦ ኣብ ሽግሩ ክረድኦ ንስሑ ክቕበል ነቲ ዝተኣወጀ መዓት ከቕርረሉ ነዚ ኩሉ ምስተማሕፀነ ኣብ መወዳእታ ዝፅበዮ ግን እንታይ እዩ ውዕለት እግዚአብሔር ክነግር ንእግዚአብሔር ከመስግን ኣብ 71 ቁጥር 18 ነዚ ወለዶ ዝቕልፅምካ ነቲ ዝመፅውን ስልጣንካ ክሳዕ ዝነግሮም ስዋ ኣምላኽ ብእርግና ይምሸየብኩካ ኣይትሕደገኒ ስለዚ ካብ ሓጢኣተይ ክናገፍ ካብ ኣበሳይ ክናገፍ ካብ ኣበሳይ ተናጊፈ ከዓ ውዕለትካ ክነግር ነዚ ወለዶ ዝቕልፅምካ ነቲ ዝመፅውን ሓይልኻ ክሳብ ዘበስሮም ብእርግና ይምሸየብኩካ ኣይትሕደገኒ ስለዚ እዚ ጸሎት እዚ ኩላህና ክንጽልዮ ምክንያቱ ኣምላኽ እንተደኣ ሓዲግና ጽንዓት ርእስና እንተሓዲግና እቲ ዝኸፍአ ነገር እዩ እግዚአብሔር ኣገዲዱ እዚ ዘይገበርኩም ኣይብልን ነቲ ክንገብሮ ዝኣዘዘና ኣፍካ ሃሃብል ጥራይ ተባሂሉ ትህዚ ኣፍካ ሃሃብል እሞ ባዕለይ ክመልኦ እየ ዋላ ሓንቲ ዘደክም የብሉን ብተፈጥሮ የዕዋፍ ጨቃዊት ዝገብሮ እዩ ማለት እቶም ህዝቢ ግን ኣፍና ሃይነብልኒና ኢሎም ነቲ እግዚአብሔር ዘዳልወሎም በረኸት ኣይተቐበልዎን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሰሚዕና ክንገብር ገርና ክንጸድቕ ምሕረት እግዚአብሔር ኣምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳንን ምስ ኩላህና ይኹን ከምቲ ኩሉ ግዜ ንገልጾ እዚ ኣገልግሎት እዚ ስብከት ኣይኮነን እዚ ኣገልግሎት እዚ ትምህርቲ ኣይኮነን እዚ ኣገልግሎት እዚ ንነፍስና ኣብ ቃል እግዚአብሔር የእቲና ንህይወትና ብቃል እግዚአብሔር እንመዝነሉ ንቃል እግዚአብሔር ኣብ ህይወትና ኣምፂና ህይወትና ከመይ ከም ቃል እግዚአብሔር ከም ተዋሃድ እንሪእሉ ኣገልግሎት እሞ ኣጀሚሩ ዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ ንኩሉ ስራሕኩምን ግዜኹምን ዕረፍትኹምን ኣወሃሂድኩም ንቃል እግዚአብሔር ብኣንቃድዎን ብጥባኣትን ትሰምዕዎ ዘለኹም ኩልኹም ከዓ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበትውታን ይኽፈልኩም ሰብ ጎደሎ እዩ ነቲ
دحص لسانكم دحص حسابك از ودل مليكم زقننا اغنيكم كتسمعوا محسن سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን